تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام صدق الله العظيम। अब इसके बाद मोहम्मद मुज़क्किर हुसैन, छोटा सा बच्चा आ रहा है मोहम्मद मुज़क्किर हुसैन। उनके बाद शेख मुदस्सिर बिना बजरी के शेख मुदस्सिर। मोहम्मद अब्दुल्ला शरीफ साहब जगनी वाले अपना इनाम लेते जाएं। मोहम्मद अब्दुल्ला शरीफ अपना इनाम ले जाएं। अब इनके बाद शेख मुदस्सिर बिना बजरी। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كلا
يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين صدق الله العظيم उनके बाद मेहताब सूरा साबिर हुसैन सूरा मेहताब सूरा तशरीफ लाए। उनके बाद शेख शारिक बरहम पर्दा इतिलावत फरमा रहे हैं साबिर हुसैन मिर्जापुर सूरा। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة صدق الله العظيم मेहताब एक बार क्या दूसरा बार कहेंगे नहीं आप मैं मना करता हूँ कहेंगे बीच में से परेशानी करो क्या कहेंगे नहीं आप मैं मना कराना अजीज मेहताब अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। मैं आप हज़रात के सामने तिलावत कुरान सुनाने जा रहा हूँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अक़ीमिस सलात लिदलूकिश शम्सि इला अक़ीमिस सलात लिदलूकिश शम्सि इला ग़सक़िल लैलि व क़ुरआनल फ़ज्र
وبركاته. إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله العظيم. उनके बाद मोहम्मद आले नूर ये दोनों हज़रात आ जाएं। शेख शारिक أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا وكان عند الله وجيها. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. صدق الله العظيم. अब आप के सामने मोहम्मद आले नूर। अस्सलामु अलैकुम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر ما شاء الله. وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. ما شاء الله. Subhan. Sakit tadi betul. Insyaallah. Tadi salah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في ظلال وعيون وفواكه مما يشتهون. كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون. إنا كذلك نجزي المحسنين. ويل يومئذ للمكذبين. كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون. ويل يومئذ للمكذبين. وإذا قيل لهم اركعوا لا يركعون. ويل يومئذ للمكذبين. فبأي حديث بعده يؤمنون. صدق الله. ما شاء الله. अब इनके बाद मोहम्मद मुस्तकीम शाहपुर, उनके बाद मोहम्मद मुस्तकीम शाहपुर तिलावत फरमा रहे हैं। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور. له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات
السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم. और उनके बाद अब्दुल रहमान अल्फी, अब्दुल करीम अल्फी। नाम क्या है? अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनु इस्तईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस्साबिरीन। वला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अमवात बल अह्याउ वलाकिन ला तशउरून। वलनब्लुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जू'i व नक़्सिन मिनल अमवालि वल अन्फुसि वत्थमरात वबश्शिरिस साबिरीन الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون صدق الله العظيم. हज़रत ध्यान दें, उनका नाम अब्दुल्ला है, अब्दुल्ला अल्फी ये आ रहे हैं, अब्दुल्ला करते हैं। इसका ध्यान दें, अब्दुल रहमान लिखा हुआ है, उनका नाम अब्दुल्ला। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا ما أنزلت سورة نظر بعضهم إلى بعض هل يراكم من أحد ثم صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا
Sadaqallahul azim. मोहम्मद वकील मधुपुरी कुल 13 तालिब 13 हजरात थे। ये आखिरी है मोहम्मद वकील साहब अभी तिलावत कुरान फरमाएंगे। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى. ألم يجدك يتيما ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله